अस्सलाम वालेकुम संगत, क्या हाल है? कुछ ठीक ठाक? उम्मीद करना है बिल्कुल ठीक ठाक हो। यार रमजान दा पहला रोजा है, पूरी यूट्यूब फैमिली को मेरी तरफों रमजान दा पहला रोजा मुबारक। ते असा हुणे रमजान दी अफतारी करने पे से, सारी संगत भी सारी साथ है। तुसा सुनो सो के रमजान वाला अज दा रोजा गुजरे, बाकी समान उमर भी तैयार कीते बैठे से। باقي موسى هلا هلا، انت وين؟ والله موجود انا داخل الغرفة. كيف صوم اليوم؟ عليكم السلام ورحمة الله. والله ما شاء الله الحمد لله، رمضان شهر مبروك، شهر زين، ان شاء الله يعود علينا بالامنية والبركة. خبرنا براد وربنا يتقبل مننا. خبرنا براد، السلام عليكم كلكم داخل الدنيا كلش كلش نفرات. خبرنا براد، ما نسوي انتظار مواليد نسوي صوم. هاي صوي صوم لازم، ما نفرات لازم صوي صوم، كلش نفر داخل الدنيا لازم صوم. هذا شهر مفروض ما بيبقى، هذا شهر مفروض، وهذا شهر بركة فيه، في رزق، في خير، كل شيء فيه. صح، بطل نفرات، بطل سماح 100 100. صح. يا عليكم السلام ورحمة الله تعالى وبركاته. تو کیا ہے امام العرب؟ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ روزہ رکھو لازم، یہ ایک مہینہ برکت ہے۔ بالکل بھلا رہا مہینہ ہے، ایسے پہلے عید کا انتظار نہیں کرو، پہلے روزہ رکھے گا تو عید آئے گا نا۔ ہاں جی، ایک مہینہ ہے، اس کو اتنا زیادہ نہیں ہے، 11 مہینہ ہم لوگ بیٹھتا ہے کھاتا ہے ساری سنگت انیا ائی کو نہیں ہے، ہر کو کام دے لگا پہلے کہ انہوں نے آوانا لین سج جو کوئی لاڑنا۔ ماشاءاللہ، روزے کا کوئی معلوم بھی نہیں ہوا یہ روزہ رکھا ہے نہیں رکھا ہے۔ اصل چلو مسافروں وکیل کنگ جو کوئی دو ہے آخری ٹائم وچ پہنچ گئے، لیکن باقی سنگت جو کوئی ٹھیک ہے انشاءاللہ، جو کوئی بالکل بہترین رمضان ویندا پہ، کم بھی ہے، کم بھی کرن دے سے، لیکن